الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ اما بعد، واجہ جست کتا قربانی یکے اگاں سیر نہ کتا، آ قربانی کت کاں یا نہ کاں؟ جی، بالکل آ قربانی کت کاں، اگاں اللہ گنجائش داتا، مال داتا، تو آ بایدیں قربانی بکن۔ آئی قربانی بالکل روا بیت، اشی توکا حرج نیستیں۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد۔ واجہ برات جست ہمشیں کہ میت واسطہ قربانی کنگ چون ایں؟ واجہ برات و عزیزاں، اے گپا یاد بکنے کہ قربانی اے زندگینانی حقیں اور زندگینانی سرا ایں۔ پرچے کہ نبی صلی اللہ علیہ وسلم مخاطب کتا زندگیناں، فرمائنتی کہ ہر کس اللہ استطاعت گنجائش داتا و پدا قربانی نکن، گڑا میں آ عیدگاہ میتے۔ تو زندگینانی واسطہ واجہ مخاطب کتا اور مردگانی واسطہ واجہ نگوشتا کہ، یعنی یہ حکم نداتا، ترغیب نداتا کہ شما مردگانی واسطہ قربانی ہم بکنے گوں۔ تو قربانی زندگانی واسطہ ایں کہ آ وتی جند واسطہ کننتے۔ اور اے عقیدہ دارا کہ مردگانی واسطہ ہم قربانی ہستے، قربانی نیست، ایشی حقیقت نہیں۔ باقی ایشی کہ تو میت طرفا چہ قربانی کنے، آئی یک طریقہ ہمشیں کہ تو ہمیں قربانی کہ پہ وتا کنگے اور وتی چکانی واسطہ کنگے، تو وتی ہما میتا ہمدا ہور کنگوں کہ اللہ آئی ہم اجر بداں، تو اے جائز ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی واسطہ ہم قربانی کو اور پدا وتی چکانی لوگیانی واسطہ اور ہمیں یکیں قربانیا اور ہما کہ وفات بتگا آہاں ہم گوشتے کہ ثواب برسا۔ تو اے صحیح ہے اور جائز ہے۔ اور دومی ہمشے کہ اگر میتا وصیت کتا کہ پما قربانی بکا اور وفات بتا، تو آئیے وصیت کہ ہستیں پورا کنگ واجب ہے۔ اے پورا کنگ واجب و ضروری ہیں کہ آئی واسطہ قربانی بکا۔ اور سیمی ہمشیں کہ آ ایوکا جدا ہنچو کہ وتی واسطہ قربانی کا، وتی مردگ واسطہ قربانی کا، تو اے یعنی واجب ضروری نہ ہے اور مستحب نہ ہے، بلے عام صدقہ حساب آئی اجر و ثواب رسیت اور اے جائز بیت، اے جائز بیت۔ سنت نہ ہے، مستحب نہ ہے کہ ما بوشیں جدا میت واسطہ ہر کس قربانی بزیری تو بکاں، نہ، بلکہ اگر یکیا کت، اگر یکیا کت، گڑا آئی واسطہ جائز ہے۔ ہما عام صدقہ و خیرات کہ انسان کاں ہر ٹیمبا چتو میتا آئی اجر رسی، ہمیں پیما اے ہوں عام صدقہ حسابا آئی اجر رسی، بلے خاص کنگ ہر وقتا میت واسطہ قربانی اور اشی سنت سمجھگ، مستحب سمجھگ یا کہ فرض و واجبی سمجھگ، اے صحیح نہیں۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد.